باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تا زبر زا تز زا زبر زا تز زا کیا کھڑی زبر کا تز زا کا تا زبر تا تز زا کا تا وا زبر لام ول میم پیش فا مو والمو فا پیش فا فو والموفو نون زبر نا والموفونا با زیر بی عین زبر ہا آ بی آہ دا زیر دی بی آہ دی ہا زیر میم ہیم بی آہ دیہم الزیری زا زبر الف زا ایزا عین کھڑی زبر آ ہا زبر ہا آہا دال پیش فا دو آحدو وا زبر سواد وس صاب کھڑی زبر صا وصا با زیر بی وصابی را زیر یاری وصابیری نون زبر نا وصابیرینا فا زیر لام فل با زبر الف با فل با سین زبر الف مد سا فل با سا امزا زیر ای فل با سائی وا زبر دواد ود دوا زبر را در ود در را زبر الف مد را ود در را امزا زیر ای ود در رائی وا زبر با ہا زیر یاہی واہی نون زبر لام نل واہی نل با زبر الف با سین زیر سی با سی واہین البأسی الپیش فا او لام کھڑی زبر مد لا اولا حمزہ زیر ای اولائی کیا زبر لام کل اولائی کل لام زبر لا زا زیر یازی لازی نون زبر نا لازینا